ناظرين لالو رينڪ شهر گئس جهڙي بنيادي سهولت کان محروم آهي جنهن ڪري رهواسي خاص ڪري گهريلو واهپيدار عذابن کي منهن ڏئي رهيا آهن ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي راڻو خان. ناظرين هينئر پاڻ اسين لالو رنگ ۾ موجود آهيون لالو رنگ شهر جيڪو آهي 50 هزار کان مٿي آبادي رکندڙ شهر آهي هن جديد دور ۾ لالو رنگ شهر جيڪو آهي گئس جي سهولت کان محروم آهي اچو ته لالو رنگ شهر واسين سان ڳالهه ٻولهه ڪيون ته گئس نه هجڻ جي ڪري توهان کي ڪيڏي ڏکيائي ٿي ٿئي ۽ هنن ماڻهن جو ڇا چوڻ آهي. افسوس سان چوڻو ٿو پئي ته اسان جو شهر لالو رانڪ هن جديد دور ۾ گئس جي سهولت کان محروم آهي. اسان جو شهر 50 هزار آبادي کان مٿي رکندڙ آبادي آ پر هن وقت تائين اسان وٽ گئس ڪونه آيو آ. اسان وٽ پهريان ايم اين اي ٻگهيو صاحب هيو ان به واعدو ڪيو وري هن کان بعد ۾ وري مگسي صاحب آيو Amir Magsi M N A وري ان به واعدو ڪيو ته مان توهان کي گئس وٺي ڏيندم پر اڄ تائين اسان سان اهي واعدا وفا نه ٿيا آهن. جيئن ته اسان جو لالو رونق شهر 50 هزار آبادي رکندڙ شهر آهي پوء به اسان گئس کان محروم ڇو؟ ۽ اسان وٽ هتي جيڪي ڇيڙن جي جيڪا ٻوري آ ساڍا ٽي سئو ۽ ڪاٺيون جيڪي هن 700 روپيا اسان کي مڻ ڏين ٿا ۽ اسان M N A Amir Magsi کي عرض ڪنداسي توهان جيڪو اسان سان واعدو ڪري ويو ته پهريون اليڪشن مان کٽي پهريون ئي توهان کي گئس فراهم ڪندس لالو وارن شهر وارن کي ۽ اسان اڄ تائين گئس کان محروم ڇو؟ سائين اسان جو اهو ئي چوڻ آهي ته لالو رونق ۾ گئس ڪانهي ڪا يڪي جيڪي به ايم پي اي جا ايم اين اي جيڪي به اچن ٿا واعدو ڪن ٿا ته اسان توهان کي گئس ڏينداسين ڌرڻو به ڪيوسي ڌرڻا به هنياسي هڪ هڪ وڏيرن جي درن تي وڃي هڪ هڪ جيڪو M P A M N A جي درن تي وڃي ننڍا ٻار معصوم وڏا پوڙها بزرگ سڀ وٺي وياسي ته تڏهن به اسان جو لال رونق ۾ گيس ڪونه لڳو آهي 50 آبادي آهي 50 کان مٿي آهي سائين 50 هزار آبادي آهي لال رونق شهر ۾ مٿي آهي انهي کان به ۽ عامر مگسي واعدو به ڪيو اسان جي لال رونق جي لاء ته گيس لڳرائي توهان کي ڏينداسين اهو به ڪونه لڳو آهي ٽي سئو چار سئو رپيا ٻوري غريب ماڻهو ڀري ٿو پيٽ پالي جا ڇيڻا وٺي ڇيڻا ته رڳي وٺي ته پوء ٻيو پيٽ ڪاڏو پالي سگهندو. ايم اين اي عامر مگسي 2018 ۾ اسان سان واعدو ڪريو هو ته مان جيڪو آهي حڪومت ۾ ايندو پهريون جيڪو آهي لالو رنگ کي گئس ڏيندم هنن چينل جي ٿرو انهن کي ياد ڏياريان ته مهرباني ڪري لالو رنگ شهر تي نظر ثاني ڪري لالو رنگ کي گئس ڏنو وڃي ۽ شهر واسين جي پريشاني ختم ڪئي وڃي ڪئميرا مين فيصل بلوچ سان گڏ راڻو خان مغيري ڌرتي ٽي وي لالو رنگ.